من چو کپوتا نالاں پہ دوستا، شیدایاں چو مرا۔ من چو کپوتا نالاں پہ دوستا، شیدایاں چو مرا، مرا، شیدایاں چو مرا۔ شپ سیاہ تہاری راہ پہ کگارے، شپ سیاہ تہاری راہ پہ کگارے، جمبر شلانا سرا۔ دروت و دراہ بات، شرپندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی 21 اپریل انت و سید ظہور شاہ ہاشمی ءِ ودی بوگ ءِ روچ انت۔ مرچی ما گپ جنیں سید ظہور شاہ ہاشمی ءِ شاعری ءِ تہا آئی ءِ مہرانکی تب و میل ءِ باروا۔ جی، زبان و لبزانک ءِ واہگدار و دوستداروکیں مردماں، منی دوستاں، منی مہرواناں، عمر کہ دنیا ءِ اولی شاعر منگ بیت، عمر شاعری ءِ تاگت ءَ یک ابرم و الہامی تاگتے لیکیت۔ آئی ءَ گوں دیوتاہاں ہمگرنچ کنت۔ آ گوشیت کہ شاعری یک انچیں ساچشتی کارے کہ انچائیں چیزانی بستار ءَ ودینیت و آہاناں گیشتر زیبدار و جلوہ ناک کنت۔ رالف والدو ایمرسن گوشیت کہ شاعری ہیال ءِ درشانی ءَ گوشنت۔ آئی ءِ گوشگ انت کہ شعر ہما دائمی راستی انت کہ چیزانی بنکی جاہ و مقاماں گوں شبین ءِ دائمی دروشم ءَ پدر کنت۔ افلاطون یک نیمگے شاعر ءَ چہ وتی دروری استان بزاں ریپبلک یا ریاست ءَ چہ در کشیت، بلے دومی نیمگ ءَ اے ہم گوشیت کہ شاعر یک رژنائی و بال کنوکیں پاکیں چیزے۔ ورڈز ورتھ ءِ نزا شاعری دل ءِ توار و مارشتانی درشانی انت۔ اے ہما رژنائی انت کہ ہمک زانشت ءِ چہرگ ءَ درپشیت۔ زانشت یک گستائیں چیزے۔ شاعری ایشی ءِ تہا ارواہ مان کنت و نزیک ءَ کاریت۔ منی درستیں درورانی دئیگ ءِ مول و مراد اش ات کہ شما ہوں منی وڑا یک برے شاعری ءِ جند ءِ باروا بجیڑ ات، چیا کہ منی اے نبشتانک کہ من ایشی ءَ شمئے دیما شنگ و تالان کنگ ءَ آں، سید ہاشمی ءِ لبزانتی ءِ سرا نہ انت، نبشتہ رہبند ءِ سرا نہ انت، اسکرپٹ و آرتھوگرافی ءِ سرا نہ انت، و ننکہ سید ہاشمی ءِ پٹ و پولی کارانی باروا انت، و ننکہ منی اے نبشتانک سید ہاشمی ءِ ذاتی و ہمک روچی زند ءِ باروا انت۔ مرچی من لوٹاں کہ سید ہاشمی ءِ شاعری ءِ مہرانکی تب و میل ءِ باروا چیزے گپ بجناں۔ چونائیا سید ءِ شاعری ءِ تہا مارا سرحال باز دست کپیت، بلے گوشئے آئی ءِ شاعری ءِ زید ءَ عشق و مہر گیشتر سبز انت، یا بلکیں منی نگاہاں سبزیں ندارگ گیشتر دوست بنت، نہ زاناں۔ من کہ ونتگ و دیستگ تہ سید ءِ شاعری ءِ تہا عشق ءِ سرحال یک زندگیں جوزگے کہ زند ءِ ہمک روچی چست و ایراں گون انت گوں و وتی بدل بوؤکیں چہر و دروشماں گوں ہمک عہد ءِ مردم ءِ ہمراہ و ہمگام انت۔ ہمے زندگیں جبزگ ءُ مارشت شاعر ءَ زند ءِ ہمک گرانیں ڈکھ، مشکل ءُ جنجال ءُ بیزاریانی دیما مھکم بوگ ءِ ہاٹیگ ءَ بکشیت ءُ ہمک ساھت ءَ واھگداری، باندات ءِ واب گندگ ءُ وتی کشک ءَ تچک کنگ ءِ توان ءُ تاگت ءَ دنت۔ اے اوں یک راستی یے کہ سید ءِ شاعری ءِ تہا عشق ءِ کہ ہما بنداتی چار ءُ شبین انت، آئی ءِ تہا عشق ءِ بنداتی زمانگ ءِ ہما کہ نفسیاتی سان ءُ اثر انت، آ پدریں وڑے ءَ گندگ بنت۔ بزاں آئی ءِ تہا شاعر مارگ ءُ مارشت ءِ پدانکاں چہ انگت سرگوزیت۔ البت انچو کہ سید ءِ شاعری کوہن تران کہ بیت، اودا مارا زنگ ءُ گلہ ءُ بیزاری گندگ کیت۔ جنا زنگا، جنا زنگا، جنا تئی، جنا زنگا، جنا زنگا، جنا تئی، گرانا ما گرانا ما گرا تئی، گرانا ما گرانا ما گرا تئی، جنا زنگا، جنا زنگا، جنا تئی ہو۔ مدیستیں گل مدیستیں دریگتیں من، بدیستیں جوریں مرگے بیگتیں من۔ سید شاتوں نبیت کیگد اگاں ناں، سید شاتوں نبیت کیگد اگاں ناں، پہ کش ءُ ہرجنگ زردوں زتیں من۔ یا کہ میزان میزان ءَ منی واب ءُ ہیالاں چہ درا، میزان میزان ءَ منی واب ءُ ہیالاں چہ درا، دل چہ بنداں تئی اندوہ ءُ گماں چو سستگ، کہ من دل گوشتہ بلے زیادہیں دروگے بستگ، ایشی ءِ اوپار اگاں سالے ءُ دو شش ماہ گوستگ، یک دمانے بیت کہ دردانی دوار جات رہتگ۔ پدا گوشیت کہ وتی ملگوراں مشنگین، منا بے سار مکن۔ شہد ءُ وش زیملیں گالاں وتی آں گار مکن۔ وتی ملگوراں مشنگین، منا بے سار مکن۔ شہد ءُ وش زیملیں گالاں گوں وتی گار مکن۔ واہگ ءُ دوستی ءَ مارا پدا بیگار مکن۔ چو منا ترند مچار ءُ دل ءَ واہدار مکن۔ دست بنداں کہ چما راہ ءَ برو تر پدا۔ میزان میزان ءَ منی واب ءُ ہیالاں چہ درا۔ بلے عشق ءِ ہمے جاورال انت کہ سید ءِ شاعری ءِ تہا جتاہیں تہرے ءِ مہرانکی ساچ ءُ موسمے ءَ سمبہینیت۔ سید ءِ ہمے مہرانکی شاعری انت کہ ما گندیں مہر ءُ عشق ءَ جتا جتاہیں داب ءُ دروشماں بکشیت کہ چریشی ءَ شاعر ءِ استمان ءُ وجود گیشتر وہد ءَ زبان، لہجگ ءُ گچین، لبز ءُ چار ءُ شبینانی منت وار جوڑ بیت۔ ہمے مہرانکی مارشت داب ءِ دیمرئی ءَ ہما لیکہانی الم دست ہوار انت کہ وتی یک جتائیں زیبائشتی مانا ءُ بزانتے دارنت۔ وکاب شیلنت حقہ نالیں سرمچنڈ ءُ گروہبریں۔ ہزار واہگ ءِ شور گپتگ ءُ من ناسوار۔ شپے لنجیں گوں بشامی جڑ ءِ تراپیں درداں۔ دوچار انت گوں من بے راہیں گر ءُ شتکیں تلار۔ سید ءِ انگر ءُ ترونگل ءُ برتکگیں بیر تراپکنیں ترمپ ءَ کہ ما وانیں، اودا مہرانکی شاعری ہما ابرمی رہبند ءِ وڑا ردوم ءِ کنڈگاں گندگ بیت۔ گلے بانوری ءِ حالے رسینتا، پدائی آزگیں ٹپے کدینتا، پدائی آزگیں ٹپے کدینتا، گلے بانوری ءِ۔ تئی گران گوریں نازانی ہانل، من زاناں دشمنیں دوستاں سرینتا، من زاناں دشمنیں دوستاں سرینتا۔ ہما وڑا کہ شاعر ءِ جند وہد پہ وہد زانتکاری و شہزانتی ءِ کنڈگ ءَ بران انت، چہ گوستگیں زمانگ ءِ شاعری ءِ تہا و سید ءِ شاعری ءِ تہا عشق ءِ تجربگ نوک گندگ بیت۔ منی گما گوں وتی وژدلی ءَ ہور بکن، بیا بکند ہمینچو کہ ارس در بیانت۔ منی گما گوں وتی وژدلی ءَ ہور بکن، بیا بکند ہمینچو کہ ارس در بیانت۔ کتے چہ مدتے ءَ رند گوں من چار ہبر، گلے چتوں بلے چاراں کہ ارس رچگا انت۔ آزگ انت پکی و زیمیگ نہ سگ انت پہنات، بات وشواب ماں آبریش و ماں پلیں سوگات۔ تئی زہیراں اگاں چم کور نہ انت، کور بہ بنت، ستکگیں دل اگاں پہ تو نزرتیں بسچات۔ بلکیں ترو حسین ءَ شلیناں وتی ہونیں ارساں، نہ کہ گوں تو وتی شومیں دل ءِ زنگاں ریچاں۔ پہ تئی دوستی و مہراں من نہ بنداں دستاں، ہانی و ماہو ءَ باور بکاں سوگندے منا۔ یک برے دل کہ پدا من تئی کلہ کایاں، یک برے دل۔ سید ءِ مہرانکی شاعری بلوچی چاگرد ءِ آتراپ ءَ سیل و ندارگ کنان انت۔ پمیشکا اے زمانگ ءَ سید ءِ مہرانکی شاعری ادا باز سادگ بلے توانا گندگ ءَ کیت۔ گڈی زمانگ ءِ سید ءِ شاعری ءَ ما کہ وانیں، گوشے سید لبز سازی ءِ سرا گیش زور دئیگا انت۔ گوشے آ چہ مہرانکی تب و میل ءَ گستا روان انت و انچو مارگ بیت، گوشے اے زمانگ ءَ سید ءِ مہرانکی لیکہ ءِ تہا بدلی یے یا کہ بے کماری یے گندگ بیت۔ انچو مارگ بیت کہ سید ءِ مہرانکی سفر ءِ تہا کہ ہما اڑاند دیما اتکگ انت، آ گیش بوتگ انت یا سید چراہاں گیش بوتگ۔ ہما وہد و زمانگ ءِ جاورانی ودی بوہگ ءَ سید ءِ جند ءِ واہگ ءَ چہ گیش ہما زمانگ ءِ نوکیں چاگردی و راجمانی جاورانی دزمانگیجی گیشتر مارگ و گندگ بنت۔ شاعر ءِ ہاترا اے بوتگیں کارے نہ انت کہ آ گوں وتی جند ءِ جبزگ و مارشتاں جبزگی رنگے ءَ یکیں کشتگیں کشک و لکیر ءِ سرا روان بہ کنت۔ ایوک و تہنا جبزگانی بنشت ءِ سرا بلند و بالائیں ماڑی جوڑ کنگ ءِ بدلا مردم ءَ ہگل و ہوش ءِ ہمراہداری اوں کنگی انت۔ سید ءِ چاگردی و راجمانی زانت و زانش چو روچ ءَ رژنا و پدر انت۔ مردم کہ ہمیشاں چاریت تہ آئی ءِ لوٹ و واہگانی اندازگ جنگ گران و مشکل نہ انت و المیں گپے کہ وہد ءِ چست و ایرانی ہمراہی ءَ زگریں مہرانکی جبزگ و زیبائشتی قدر و کیلو کمے پشتا کنزت یا چیر ترنت و چو ہم بیت کنت کہ کمے دنز و مجانی تہا اندیم بنت۔ بلے اے سید ءِ مزن بالادی و دانائی انت کہ آ چرے پہل ءِ سرات ءَ گوں ارزانی ءَ پہ سلامتی گوزیت۔ آ بلوچی ءِ عشقی شاعری ءِ روایت ءَ انچیں موسمی ءَ گوں دچار پرینیت و آشنا کنت کہ چریشی ءَ پیسر ماں نوکیں بلوچی لبزانک ءِ تہا ایشی ءِ درور باز کم دست ءَ کپیت۔ من ٹہلاں کہ گوں کیگدا گپ ءُ تران انت، منا چہ زمانگ اگاں دل بہ۔ من ندراں تئی یک برے کندگا گوں، امیتانی دنیا پدا نوجوان۔ یا کہ کہیبانی پری سر چادرا دئے، نہ سگاں کسے بالادے بگندی۔ من عشق ءِ برہنگیں ڈن ءِ میار انت، من عشق ءِ برہنگیں ڈن ءِ میار انت، غم ءِ جڑ پہ من بے ساہار۔ دست برسیت دگہ دنیائے پہ تو اڈ کناں۔ دست برسیت دگہ دنیائے پہ تو اڈ کناں۔ کوہاں سیمک کناں، نیلبومیں زراں وڈ کناں۔ نزانے کہ منی بدنامی پہ تئی ناما انت، کہ بے وسی ءِ منی گپ ہر کسا تو کن۔ شہمتگ دوشی گروکے گا منی کل ءِ دپا، پدا مرچی منی وابیں دلی آگاہ کتگ۔ یک برے بیا ءُ منی ساہ ءُ نپس چاراں ترا، تئی بے گنجیں زہیراں منا بے ساہ کتگ۔ سید ءِ کرا عشق ءِ لیکہ بنی آدم ءِ مادی استمان بزاں وجود انت، بلے ہمے عشق ءَ چہ دست کپتگیں پاک ءُ پلگاریں زند امروز ءِ گرم ءُ سارتانی سگگ ءِ ہاٹی ءُ توان ودی کنت۔ ادا اے گپ ءِ جنگ اژدری نہ انت کہ سید ءِ شاعری ءُ شخصیت جتا جتائیں کنڈگاں گوازینان ءَ برز ءُ بلندی ءِ معراج ءَ سر بیت۔ ءُ انچو کہ ابرمی زند ءِ وتی لوٹ ءُ گزر دیما کاینت ءُ ہمے وڑا ساچشتی پگر ءُ لیکہانی تہا ہمیشانی سان ءُ اثر غیر محسوسیں وڑے ءَ ظاہر بنت۔ آہانی پجار ءِ وسیلگ نہ ایوکا ایش کہ دوستدار ءِ شخصیت شاعری ءِ تہا سہرا بیت، بلکیں مہرانکی جبزگانی درشانی ءُ تچکا نہ بوہگا ابید ہوں مہرانکی سفر ءِ ندارگ وانوک ءِ دیما پدر بنت۔ اے مول ءُ مقصدانی دزگرگ ءِ ہاترا شاعر اے کلیں زیبائشتی شیانی ہمکوپگی ءِ واہدار بیت کہ اشانی تہا چار ءُ شبین، چیدگ ءُ اشارگ ءُ کنایہ ءِ نشانگ ءِ شون دئیگ ءَ کردے ادا کننت۔ چو کہ شاعر ءِ مشن ءُ ویژن زند ءِ کرتکگ ءُ چو کوہن ءُ ڈرتگیں کلات ءِ دیما بنی آدمی قدر ءُ کیلوانی پادمالی ءُ بے شرپی ءِ ہمک روچی زند ءِ تہا یک نوکیں بلے ابدمانیں زندے ءُ دل تاہیریں دودمانی ءِ ربیدگ ءَ ساہ مان کنگ بیت۔ سید مودے دل ءِ ہوناں وتیگا، سید مودے دل ءِ ہوناں وتیگا، چہ چمانی راہ مرچی شلیناں، گل ءِ ملگور مسک ءُ امبریناں، گل ءِ ملگور مسک ءُ امبریناں، کناں یات ءُ وتی پل ءَ زریناں۔ چو کہ شاعر ءِ مشن ءُ ویژن زند ءِ کرتکگ ءُ چو کوہن ءُ ڈرتگیں کلات ءِ دیما بنی آدمی قدر ءُ کیلوانی پادمالی ءُ بے شرپی ءِ ہمک روچی زند ءِ تہا یک نوکیں بلے ابدمانیں زندے ءُ دل تاہیریں دودمانی ءِ ربیدگ ءَ ساہ مان کنگی ات۔ پمیشکا اے المی ات کہ ایوکا ہمے لبزی چہر ءُ شبیناں گیش ءَ چہ گیش کارمرزگ بہ بیت کہ ہمے زند ءِ منزل ءَ شون دئیگ ءَ مدت ءُ کمک دئینت۔ سید گوں وتی شعراں یک پرشت ءُ پروشیں چاگردے ءِ ساچ ءَ را نوک جوڑ کنگ ءِ جہدے ءَ گوں گندگ بیت۔ پمیشکا مارا سید ءِ شعرانی تہا عشق ءِ عکس ءُ ندارگ چو سادگیں وڑا گندگ ءَ نیاینت، انچو کہ آئی ءِ شعری ترکیب۔ چو باز جاگہ سید ءِ شعر ءُ آہانی ترکیب سادگ انت، بلے اگاں ہورت نگاہی ءَ چارگ بہ بیت تہ اے انچو بازاری مہرانکی کسہ یے نہ انت۔ دل مباتیں اگاں ما دلگیراں، دل مباتیں اگاں ما دلگیراں۔ دل ءِ ہوناں منی چنکان زیریت، دو گم یک پارگی آسان کن دوست۔ سید ءِ مہرانکی زند ءَ گوں ہمگرنچیں ہمینچو رنگ ءُ جلوہ انت کہ مارگ ءُ گندگ بنت کہ چریشانی رمب ءُ مچی ءَ زند ءِ زیبائی، دلکشی ءُ اشکام ءِ راستیں مانا ءُ بزانت پدر ءُ سہرا بیت۔ سید ءِ سرجمیں شعر ءِ گیدی ءِ تہا لبز ءُ گالانی انچیں شاہگانیں دنیائے دست کپیت کہ زند ءِ شیرکنی ءُ دلکشی ءِ گیش کنگ ءَ ساچے مان شانیت۔ شر زاناں منی ارواہ، منی ساہ ءِ آنل، زندمانی ءِ گلیں منزل ءُ راہ ءِ آنل۔ تئی شررنگی ءِ گپا بجناں چے بگوشاں، تو و شررنگی ءِ پیشانی ءِ براہ ءِ آنل۔ شر زاناں منی ارواہ، منی ساہ ءِ آنل۔ گل ءِ ملگور ءَ مسک ءُ ہمبریناں، کناں یات ءُ وتی کل ءَ زریناں۔ ترا مرچی پہ بانوری بگنداں، بلے بیا من ترا وت سمبہیناں۔ منی آنل بیا کہ انیاں تئی وتی زگریں دل ءِ ہوناں گوں میناں۔ امل ءِ واہگ ءَ بے سار ءُ شیدا کرتگ ات، انچوش گنوکی پہ منی دیوانگی ءَ کندگ ءَ بوتگ۔ نزاننت ءُ گوشنت نادان کہ ماہ ءَ ماہگر ءَ گپتگ۔ منا جست کن کہ ہانل ماہپرانی رندگ ءَ بوتگ۔ گوشنت کہ بے جڑ ءُ ہورا گروک ءَ شہمتگ دوشی۔ گوشنت کہ بے جڑ ءُ ہورا گروک ءَ شہمتگ دوشی ءُ ملگورانی بانک گوں منا بچکندگ ءَ بوتگ۔ چرے شعراں سید ءِ فگر ءُ سمائی ردوم، پر حرکتیں ہیال ءُ لیکہاں چہ آئی ءِ مہرانکی لیکہ، شری ءُ جوانی ءَ پدر انت۔ اے عشق ہما عشق انت کہ آئی ءِ لکڑ بزاں دائرہ گوں یک ہاسیں ہیال ءُ مادی لیکہ ءَ بندوک نہ انت۔ آ گوں یک سرجمیں جہانے ءَ ہمگرنچ ءُ بندوک انت۔ ہمک دلکشیں واب ءُ ہیال ءَ ہوں گوں شاعر ءَ عشق بوت کنت، چیا کہ چریشانی وسیلگ ءَ آ دل آرامیں منزلاں تاں وتارا سر کت نہ کنت کہ آئی ءَ ہمودا سر بوگ انت۔ شاعر ءَ گوں ہمک راستی، ہمک جاندراہیں چاگرد ءِ قدر ءُ کیلو، بزاں ویلیوز ءُ حسن ءِ ہمک رنگیں جلوہ ءُ داب ءَ گوں حب ءُ واہگ بیت۔ آئی ءِ شیدائی ءُ شوہازگ ءِ لکڑ ہمک روچ ءُ ہمک ساعت ءُ دمان شاہگان بوان بیت ءُ آ گیدی ءِ ہمک حسن، شری ءُ راستی ءَ گوں وتی سیادی ءِ ساد ءَ داریت ءُ عشق ءِ ہما لیکہ ءُ ہیال ءَ پیش کنگ لوٹیت کہ آئی ءِ مثال ءُ درور مئے کش ءُ گور ءِ شاعری ءِ تہا باز کم گندگ بیت۔ من زاناں گوات چما کلا شگوستگ۔ من زاناں گوات چما کلا شگوستگ، دروچ انت بوہ انت ہیر ءُ پوپلانی۔ چہ روچے کہ ہمل پہ من درتکگ، ہبر گیشینتگے گران مہولانی۔ منی ارواہ ءِ رپتاراں آزینیت، گلیں ہانل کہیب ءُ لڈگانی۔ دل ءُ چمان راہ ءَ چیر گیجت، سپاہ پیداک انت دیوان ءُ سرپانی۔ مسیت ءَ ہم نزاناں کئے مناں بارت، تئی بروان کہ مہراب ءِ کمانی۔ مہ کشات پہ ترا ترندیں لوارے، زروکیں مورت ءُ ٹیٹل سرشمانی۔ کجا شہد گال ءِ بینگیں لنٹ، کجا آ شہد گال ءِ بینگیں لنٹ، کجا اے کد ءِ شیر ءُ شکلانی۔ سید آتار ءُ سارت انت گوات زاناں کہ گل پیداک انت مسک ءُ امبرانی۔ امل ءِ شکل ءُ شیر مینتگیں لنٹ، منی دوریں دل ءِ درد ءِ دوا انت۔ گروک ءِ شہم ءُ ماہ ءِ روژنائی چہ مہتوسیں گل ءِ بچکندگا انت۔ پہ توسیپ ءَ سید اے گال بس انت کہ مروارد زباد ءِ اکا انت۔ گواتگاں بیئیت چہ زباد بوہ ءِ زروکیں کلا، دیدگاں ندر دنیں دنز ءُ گباران کناں۔ بے گل ءِ واہگ ءَ گلباگ ءَ دل ءِ ہاس دیاں۔ کلگاں ہنگراں انگار بہاران کناں۔ بشاریت اگاں واب ءَ وتی دستاں پہ من، وتی امبازاں پہ ہر رنج ءَ شہاران کناں۔ تئی ٹالانی گونڈل دیدگانی، تئی ٹالانی گونڈل۔ پہ دیما پراں گل رندگاں۔ سید ءِ کہ بنداتی زمانگ ءِ شاعری انت، اودا کہ ما عشق ءِ لیکہ ءَ چاریں، اودا ما گندیں گوشے سید ءِ عشق گوں آئی ءِ شاعری ءَ گوں تمردیں جبزگاں ردوم زوران انت۔ پدا ما چاریں کہ ہما کہ مہرانکی تب ءُ میل انت، آئی ءِ تہا لاڑے ردوم زوران ءَ گندگ کیت۔ آ چہ ربیدگی داب ءُ دروشم ءَ نہ انت۔ آ سربری رنگ ءَ نہ انت۔ مردم چرے میل ءُ تب ءَ اٹکل جت کنت کہ سید چہ گوستگیں روایت ءُ ربیدگاں آشنا ءُ سرپد انت ءُ ہما جاگہ کہ آئی ءَ زلورت مارتگ، اودا چہ ہمے گوست ءِ شعری روایت ءُ ربیدگاں پائدگ زورگ ءِ مثال ءُ درور ہوں دست کپنت۔ شاعری ءِ سیادی گوں بنی آدم ءِ باہندان انت۔ وہدے بنی آدم وتی اندری مارشت ءُ جبزگاں گوں زبان ءِ وسیلہ ءَ یک گوناپے دنت ءُ درانگازیت، تہ ما آئی ءَ شعر گوشیں۔ میتھیو آرنلڈ شاعری ءَ زند ءِ نگد گوشیت۔ آ وَ اے ہم گوشیت کہ شاعری فلسفہ ءُ مذہب ءِ بدل انت۔ آئی ءِ دومی لیکہ اش انت کہ شاعری ءِ مقصد اخلاقی انت ءُ شاعری وتی وانوکانی پگر ءُ لیکہانی تہا بدلی آرگ ءِ ہاترا یک جوانیں کردے ادا کنت۔ آئی ءِ رچرڈز کہ زیبائشت بزاں جمالیات ءِ پروفیسرے ات، شاعری ءَ زند ءِ ہاترا اژدری لیکیت۔ ٹی ایس ایلیٹ ءِ لیکہ اش انت کہ شاعری ءِ تہا شاعر ءِ شخصیت بستارے نہ داریت، بلکیں آئی ءِ گار بوگ یا اندیمی گیشتر بستار داریت۔ شاعری ءِ ارزشت یک زوت اثر کنوکیں چیزے ءِ پیما بیت کہ چہ وتی سان ءُ اثر ءَ دگرانی تہا یک اثرے ودی بکنت، بلے وت تکانسر نہ بیت۔ چہ شعر ءِ تاثیر ءَ کسے دیم ترینت نہ کنت۔ راجدپتر ءِ تہا مارا چشیں بازیں درورے دست کپیت کہ شاعراں گوں وتی دریں گپتاراں مردمانی دل وتی نیمگ ءَ ترینتگ انت۔ ارسطو ءَ انچو کہ فلسفہ ءُ سائنس ءِ پڑا وتی زانت ءُ زانشت ءِ بور تاتکگ، ہمے پیما آئی ءَ شعر ءُ ازم ءِ لیکہ ءَ را ہم مہر ءُ محکمیں بنشت ءُ بنیات داتگ۔ ازم ءَ را ہما پگری ءُ نفسیاتی جوازے بخشاتگ کہ افلاطون ءِ ہیال ءَ گران ءُ مشکل ات۔ وہدے کہ افلاطون ءَ وتی مزن دروریں استان ءِ نقش ءُ سیمسر گیشینتنت، تہ پرمانی دات کہ شاعری عقل ءُ زانگ ءِ ہلاپ انت ءُ فتنہ پاد کنت، پمیشکا شاعر چہ شہر ءَ درکشگ بہ بیت۔ بلے ارسطو عملیت پسندے ات۔ آئی ءَ گوں افلاطون ءِ مزن دروریں استان ءَ ہچ کار نیست ات۔ مزن دروریں استان ءَ چہ گیش آئی ءِ کرا شاعری ءِ بستار انگت مستر ات۔ آئی ءَ نہ ایوکا افلاطون ءِ لیکہانی گوں جوانی ءَ پسو دات، بلکیں ارواہ ءِ تاہیر ءُ نفس ءِ دودمان ءِ باروا ہم پکر جت۔ ہیال ءُ وجدان ءِ وسیلگ ءَ سما ءِ شاہگانی ءِ گپ جت ءُ ہمے نکتہ ءِ سرا بوتیکا ءِ بنیاد ایر کت۔ منی چاریں دانکانی مقصد ءُ مول شاعری ءِ جند ءِ قد ءُ بستار ءِ بیان کنگ ات۔ نوں کہ ما بلوچی شاعری ءِ نیمگ ءَ کائیں، تہ نوکیں زمانگ ءِ بنداتی دور ءِ تہا مارا سید گونگیں شاعرانی نام گندگ ءَ کیت کہ آہاں شاعری نوکیں کشکے ءَ پرینت۔ سید ایوکا شاعرے نہ ات، آئی ءَ لبزانک ءِ ہمک ہالیگیں پڑ ءَ زانت ءُ زانگ ءِ ہشت ایر کت۔ بلے چو کہ منا سید ءِ شاعری ءِ باروا گپ جنگی ات، پمیشکا من گوں وتی نابودیں پگر ءُ لیکہ ءَ چیزے کشک کشتگ، گوں شما شنگ ءُ تالانش کنگ ءَ۔ شرمنداں، اگاں ما سید ءِ مہرانکی شاعری ءِ باروا بجیڑیں، تہ سید ءِ شاعری ءِ مزنی ایوکا آئی ءِ درشانداب نہ انت۔ آئی ءِ یک مزنی ایش انت کہ آ چہ زند ءِ کچلیں راستی ءُ بنی آدمی تب ءُ نفسیات ءَ چہ جہلانک ءَ زانتکار ات ءُ گوں مزنیں سادگی ءَ آئی ءَ وتی درشان ءِ تہا کارمرز کت۔ اے گپ ءِ تہا ہچ وڑیں شکے نیست کہ عشق یک جہانی سرحالے ءُ اے سرحال ءَ دنیا ءِ ہمک زبان ءِ لبزانک ءِ تہا ماں شاعری ءَ عشق جتا جتائیں وڑاں بیان کنگ بوتگ۔ بلوچی ءِ کلاسیکل شاعری ءَ بگر تاں استیں زمانگ ءِ شاعری ءَ بیا، عشق ءِ سرحال ءَ بے حساب شعر دست کپیت۔ اے ہبر رد کنگ نہ بیت کہ سید ءَ مہر ءُ عشق ءَ ابید زند ءِ جتا جتائیں جیڑہانی نفسیاتی تک شون داتگ انت۔ چریشی ءَ ہمے زانگ بیت کہ سید شاعر ءُ پولکارے ءَ ابید بنی آدمی نفسیات زانتے ات۔ شرمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند میار بات۔ تچوکیں آپ پشتا عشق رندی، تچوکیں آپ پشتا عشق رندی، گنوکیں دل کہ پر تو پہر بندی، گنوکیں دل کہ پر تو پہر بندی، تچوکیں آپ پشتا عشق رندی۔ چوکیں آب پشتا عشق رندیں۔ مشنگیں مسک ملگوراں مشنگیں، مشنگیں مسک ملگوراں مشنگیں، پمن جمری غمانی چاہ بندیں، پمن جمری غمانی چاہ بندی، پمن جمری غمانی چاہ بندی۔ گنوکیں دل کہ پر تو پہر بندی، گنوکیں دل کہ پر تو پہر بندی، تچوکیں آب پشتا کشک رندے، تچوکیں آب پشتا کشک رندے۔ کہے بانی پری سر چادرا بے، کہے بانی پری سر چادرا بے، کہے بانی پری سر چادرا بے، نسگاں کس بالا داد گندی، نسگاں کس بالا داد گندی۔ گنوکیں دل کہ پر تو پہر بندی، گنوکیں دل کہ پر تو پہر بندی، تچوکیں آب پشتا۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔